السلام علیکم گائز، آپ دیکھ سکتے ہیں ہیوی رین کے بعد جو ہے نا اب دھوپ تو نکل چکا ہے، لیکن پھر بھی جو ہے نا آپ بارش دیکھ سکتے ہیں کتنا تیز بارش ہو رہا ہے۔ سکندر بھائی جو ہے نا وہ بارش میں انجوائے کر رہے ہیں۔ سمے دھوپ کیویں نکل پئے اچانک؟ بڑے سارے منافق ایسے نے، جدوں او ساڈے سامنے ہوندے نے تے یوٹیوب پہ کرا پوسٹ نا۔ چھ بچے نے گئے؟ چھ بچے نے گئے؟ ہاں بھائی، نا وہاں۔ آ بھائی ٹینشن نہیں، وہ سروس نہیں دی، ہم کو تلکن دا، ماں وادن دا لوگ چن پڑسدا۔ ماں دا ہوئے ہور بھی ہیں، دکانداری لنڈ چڑھی رو، چلو کار چکاندے، سواری ہے، ول چڑھی مرو بھی ہوں۔ ماں ویسے کا اس لینا داشتا۔ حال ہی ہوئے دکانداری لیپو خیر ہوئے گپ وچا۔ کیا؟ بے حالا۔